أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون زبر أن، تا زبر تا، أنت. همزة ها زير إه، دال زير دي، إهدي. با عين زبر باع، دال پیش دو، بعدو. بات قا زبر باتق، شين زبر شا، باتق شا. سين عين زبر ساعة، يا زبر يا، ساعة يا. قاف نون پیش كن، تا پیش تو، كنتو. لام سين زبر لس، تا زبر تا، لستا. همزة ميم زبر أم، را دو زرين، أمرين. با را زبر بارو، دال ألف دو زبر دن، باردن. جيم ميم زبر جم، عين ألف دو زبر عن، جمعا. أنت، اهدي. بعد، بطشا، سعيا. كنت، لست. أمر، بردا، جمعا.